دا حضرت عبدالرحمن بن ابی قراد نا روایت تے نے فرمائی چھے ورز نبی کریم صلی اللہ علیہ وسلم اودس کولو و صحابہ کرام و نبی علیہ السلام دا اوداسو وبو چکم بنی باغا اودس کولو بے پخپل مخ و لاسو بنی بدن بنی مگلو نبی علیہ السلام تو فرمائی چھے تاسو چشی مجبور کڑی اسی جدا کار کوئی جزما دا اوداسو وبو پخپل زان بدن بنی سلوئی صحابہ کرام و تویر چھے منگ دا اللہ و دا اللہ دا رسول سر محبت تے نبی علیہ السلام چھے دا جواب واروی دا نبی علیہ السلام تویلی چھے تاسو دا خوخوی چھے تاسو اللہ و دا اللہ دا رسول سر حقیقی محبت وکڑی یا اللہ و رسول تاسو سر محبت وکڑی نو تاک داشت تاسو خوخوی نو تاسو ہمیشہ دا پر رشتیا ویستی رشتیا خبر کوی اور دویم دا چھے پامانت کی خیانت مکوی اور دریم دا چھے تاسو خواہ کی کم گونڈی ہمسائے وی نو دا غصر خود سلوک کوئی یہ دی حدیث روایت بحقی پر شعب الایمان کے کڑے دے محترم مسلمانان رونو دی حدیث تم دا خبر معلوم شم حدیثین فرمائی چی دا اللہ و دا اللہ دا رسول سر محمد دا پرشتیا ویل پوری متعلق دے اولانی خبر اولانی شرط دا دے کہ تا اللہ و دا اللہ رسول سر محمد کے ایتا سر اللہ و دا اللہ رسول محمد تکڑی نو ترشتیا ویا ہمیشہ رشتیا ویا او پامانت کے خیانت مکوا دروغ مو وایا دین پریس کوا نو کدا غواڑی چی اللہ سرا او دا اللہ رسول سرا مینا محبت اکڑی یا اللہ او دا اللہ رسول تا سرا محبت اکڑی نو تا زام من لازم کا رشتیا ویل ہمیشہ رشتیا ویا دکانداری تجارت کی بازار کی گرز را گرز کور کی ہمیشہ ہر چا سرا رشتیا وینا کوا دروغ ونا اجتناب کوا نو تا سرا با اللہ او دا اللہ رسول مینا محبت اکی نو دا خبر ہم ذکڑا چھے سو غواری چھے دا اللہ و دا اللہ رسول سر محبت اکڑی یا دا غواری چھے اللہ و دا اللہ رسول دا سر محبت اکڑی نو دا کس کسڑی کسنانی پزان بنی دی رشتیا وی لازم کی رشتیا دی وی دروغ دی نو وی دروغ نا دی اجتناب کبی نو سو کشی ہمیشہ رشتیا وی دروغ نا اجتناب کبی دا سر با اللہ و دا اللہ رسول من و محبت کبی محترم و مسلمانانو ورونو تاسو ته چې کوم روزانه د حدیث دا مفهوم راځي نو د مهربانۍ او د ثواب لمخې نور مسلمانانو ته لیک دی او شیر کوي والسلام د دیوبندی مسلک حنفی کاروان سټوډیو لخوا وړاندې کیږي.